رواں مستے ماں دربارا، ہوا ہموانے گڑداں، گنڈا کونجاں گو یاریا، بیا آزاد مہ گڑداں۔ رواں مستے ماں درگاہا، وائرل بوتگیں بلوچ زاگے شوہازا، گوادر توار شمارا بارت ڈیرہ بگٹیا۔ اے گونڈل ءِ نام طارق بلوچ ایں، سوئی ڈیرہ بگٹی ءِ جاہمنند ایں۔ تاتا ترا ماں دل وتی ماں تئی سرا میرا رواں، تہ گند کہ ما بلوچیا، بلوچی بے وفا نوان۔ کسانیں طارق وتی کہول ءِ تنگدستی ءِ سبب ءَ وانگ ءَ نہ ایں، بلے اگاں کسے آئی ءِ وانگ ءِ ذمہ واری ءَ بزوریت، آئی ءَ وانگ ءِ ءُ گشندہی ءِ شوق است۔ گوادر ءِ توار ءَ طارق ءِ گیشتر گپ ءُ تران گوں سنگت عبدالرزاق بلوچ ءَ۔ آزاد، تئی نام کئے؟ طارق۔ تئی ابا نام کئے؟ ولی داد۔ اچھا، تا اسکول ءَ پڑھے چنا؟ انا۔ تا اگ چے مطلب کھنے، تا فیوچر ءَ چے کنے وڑے، اگ تا گانا والے بے چے بے؟ گانا والے بھی تا ٹھیک کنے تو بس۔ اچھا۔ ہاں، اسکول پڑھے، ذمہ داری زیرے تا۔ اچھا، ذمہ داری زیرے گڑ پڑھے۔ نتے گڑ سنگر بے؟ ہاں۔ نا تی رہش تاں دے؟ بگٹی کالونی اور ڈیرہ بگٹی۔ تاں دے تی رہش؟ بگٹی کالونی ڈیرہ بگٹی۔ سوئی ڈیرہ بگٹی۔ اچھا، کس ایک ترا اسٹوڈیو لابا لوٹے نی گڑ تا روے مدا، مطلب گانے جنے استا، بلوچی گانے، ہما تا ٹک ٹاک لابا نی جنے آج کل۔ ہاں۔ کس ترا لوٹے نی گڑ تا مدا روے جنے گانا؟ ہاں۔ اچھا، صحیح ہے۔ اور دومی آنے والے وقت مطلب تا ہمیں سنگر بے، دومی نی تا گانا آ جا ہمیں۔ رواں مستے ماں دربارا، ہوا ہموانے گڑداں، گنڈا کونجاں گو یاریا، بیا آزاد مہ گڑداں۔ گوشاں مستا منا بل دے، وتی گنڈا منا ہند دے، متی دربار بہارا، کنا آزاد تھے وڑداں۔ گوشاں مستا منا بل دے، وتی گنڈا منا ہند دے، متی دربار بہارا، کنا آزاد تھے وڑداں۔ رواں مستے ماں دربارا، ہوا ہموانے گڑداں، گنڈا کونجاں گو یاریا، بیا آزاد مہ گڑداں۔ متی کونجاں دیا دانا، متی دربار دیا دیانا، توے مرشد میں مستانی، سمجھوخیں ہمیں مڑداں۔ داتا ترا ماں دل وتی ماں تئی سرا میرا رواں، تہ گند کہ ما بلوچیا، بلوچی بے وفا نوان۔ گند پلے دا مکے ترا، تا گوں مگو سنگت موی۔ مئی شاعراں مبو جلا، معصوم گو سنگت موی۔ منزل توڑے بیول کہے، سنگت دلی جدا نوا، تہ گند کہ ما بلوچیاں، بلوچ بے وفا نواں۔